انا السيد العسكري ابونا. قلت له بابا قديش والله اني ما قصرت تجاه كل من جاني، سواء شراب وغير شراب. والله انت تقول. وحياه المدنية ايضا انتم على علم واطلاع بها، احنا كنا قرايب واهل وعمام، واحد خال الاخر، واحد من الاخر، فنعرف بعضنا وعرف قضايا وصداق بعضنا. انا ما عندي اشكال ويا اي شرابي، ولا الله شاهد اخوه اعزاء. يعني خلاص انا مساعد ابطال الفوج، ابطال الاستغابات حدود 200 متر عن المقر. قالوا والله اكو شيخ من عم خالد، من هو ابو الاستلامه؟ قال احمد البدر. شغلت السيارة، الله شاهد، طلعت على السلامة. شفته بالسيارة، يعني هو غير انا اقول خليه يجي او اقل ينتظر، بس عن شراب يخالف. من الشمال النينوى للجزيرة، تقول لك مرحوم يا طيب الفال، مرحوم يا راجل يساوي عشيرة، مرحوم والله ما تقارن برجال. جانا الخبر والفكر عيا يديره، انه توفى وما بقى شي ينقال، وجينا المكان ولا لقينا اميره، ما غير صوت يخنقك يوم ينشال. شفنا جموع يا رفاقه غفيره، بيوم عبوس والله ان كلها هوال، بيوم عبوس والله ان كلها هوال. من الشمال النينوى للجزيرة، تقول لك مرحوم يا طيب الفال، مرحوم يا راجل يساوي عشيرة، مرحوم والله ما تقارن برجال، مرحوم ماتوا في دموع غزيرة، ولو انها بالدمع يصير شلال، ولو انها بالدمع يصير شلال، لكن حكم الرب هذا مسيره، رب الرحوم في يده كل الاحوال، ويالله عسى قبره رياض منيرة، وعساه بالفردوس في خير منزال. موته كسيره ما بعدها كسيره.